حضرت نوح دے دور وچ بھی پسندیدہ دین اسلام ہے،
حضرت ابراہیم دے دور وچ بھی پسندیدہ دین اسلام ہے، حضرت موسیٰ دے دور وچ بھی پسندیدہ دین اسلام ہے، حضرت عیسیٰ دے دور وچ بھی پسندیدہ دین اسلام ہے، محمد مصطفیٰ دے دور وچ بھی پسندیدہ دین اسلام ہے۔ لیکن تھوڑی جی وضاحت میں رہے سے طالب علم کرنا ضروری سمجھتا، بھائی آدم نبی ہن، معصوم ہن، کامل ہن، لیکن دین مراحل ابتداء چاہیے اجو مکمل نہ ہونا، جو اس کامل نے اس نامکمل ارتقائی دین کو جناب نوح دے سپرد کیتا، پھر نوح بھی مکمل آئے، دین عجم عالم ارتقاء چاہیے اور جناب ابراہیم دے سپرد کیتا، ابراہیم کامل آئی لیکن دین عجم مراحل ارتقاء چاہیے، حضرت ابراہیم نے جناب یعقوب دے سپرد کیتا، جناب یعقوب نے حضرت یوسف دے سپرد کیتا، اور دین حضرت موسیٰ تک آیا، موسیٰ کامل آئی، اجے تائیں دین محل ارتقاء چاہیے، موسیٰ نے عیسیٰ دے سپرد کیتا، دین محل ارتقاء چاہیے، رہبر کامل آئی، حضرت عیسیٰ نے حضرت محمد مصطفیٰ تک پہنچایا، رہبر کامل آئی، دین محل ارتقاء چاہیے، 23 سال پیغمبر دین سکھاتے رہے، پیغمبر کامل ہیں، دین محل ارتقاء چاہیے، اللہ جانتا ہے دین دی تکمیل دا اعلان اس لیے ہو گیا کہ علی دی ولادت دا اعلان کدی محفوظ بھی نہیں،
حضرت محمد مصطفیٰ تک دین آیا، دین مکمل ہو گیا ہے ولایت علیہ چ، لیکن محفوظ نہیں، رب کعبہ دی قسم ہے مکمل دین نو اگر حفاظت ملی ہے تو کربلا دے حسین پر میں کام دین جدی لم نستقم من داو قتلی فیا سیوف خذونی، اگر میرے نانے دا دین میرے قتل بغیر نہیں بچتا، او بنو امیہ دیا تلواراں میں حسین دا بدن، او بنو امیہ دے نیزے میں حسین دا بدن، مکمل دین دی اگر حفاظت کیتی ہے تو علی دے پتر حسین ہر دور باعث تقلید رہے، بچپن ہے تو بھی دین دی خدمت، جوانی ہے تو وہ بھی دین دی خدمت۔ میں تو کہہ جملہ نہیں پڑھیا جو کوئی نبی کوئی ولی دنیا تو پوریا ہوئے تو اے جملہ موں چوں نکلے ہوئے فوستو و رب القابہ، اتنا عظیم لیڈر، اتنا عظیم رہبر، اور اتنا اپنی دنیا کے خدمات تے مطمئن ہے، لگی ذرا بے شہادت کیوں ہوتی ہے، فرمان فوستو رب القابہ، رب کعبہ کی قسم جو اللہ نے علی کی ڈیوٹی لگائی تھی میں نے اس ذمہ داری کو ایسا نبھایا ہے کہ اب میں دنیا سے کامیاب چلا، کوئی لمحہ زندگی دا نہیں جڑا دین دی ہدایت کو خالی ہو، میں تو کیا ہی بیان کر سکتا ہوں، اتنے انبار ہو سکتے ہیں جو میں پوری کائنات دا پانی اکٹھا کر کے تے وقت کتاباں نوں گنی رکھاں، فرمایا پانی مکو سی تیرے فضائل دی لکھی ہوئیاں کتاباں دے بھر کے ختم ہو گئے، بچپن ہے او بھی نرالا ہے، لڑکپن ہے او بھی نرالا ہے، او بھی حفاظت رسول وچ، اور جوانی وچ تاں حد مقام ہے خدا قسم، اور یاد رہا نا چونکہ میں کل بھی بیان کیتا تھا امامت اصلاح امت کی ذمہ داری دینا ہے، یعنی امام اصلاح امت کرنا ہے، وہ اگر اصلاح تلوار دے ذریعے ممکن ہوے تو امام تلوار چاہیے، تے جو اگر صبر دے ذریعے ممکن ہوے تو علی جا فاتح خیبر نیام چ تلوار کٹدا نظر ہی نہیں آتا، کیونکہ دین کی اصلاح اور 25 سال دی خاموشی مانا خیز ہے، اور خاموشی بھی یہ نہیں گھر جل گیا تھا خاموش، فوج بغیر اجازت داخل ہو گئی تھا خاموش، پیغمبر دی دھیتے ظلم ہویا تھا خاموش، کیونکہ امام ہے، امام دا کام دین دی ذمہ داری اور دین دی حفاظت، اور جیوے بھی دین دی حفاظت ممکن ہوئی ہے اسنین بابے قبول فرمائیے، لیکن یہ کہ اگر اقتدار تے ہاں کبھی دین دی اصلاح کی تھی، اس اقتدار تے نہ کبھی دین دی اصلاح کی، جب بھی لوگوں کیوں کیا ہے ماں اقتدار تے نہ تے لوگ حکومتاں بھی کھس لیاں اور غصب کر لیاں، لیکن پھر بھی جدا دین تے وقت آیا ہے اگر وہ لوگ بھی در علی تے آئے تو علی صفت پڑھ کے دین دی حفاظت کرے، 25 سال بعد جدہ لوگ آ کے در علی پہ چکر جائے لی
اچھا تھک گئے ہیں لوگوں کی غیر عادلان و بیت المال کی تقسیم، لوگوں کی اقربا پروری، فاسق فاجر گورنر بناونا، ظلم دی انتہا کرنا، اصحاب امیر المؤمنین قتل کرنا، یہ تمام مظالم سانو تھکا چکے ہیں۔ مولا آؤ اقتدار قبول کرو۔ علی فرمایا اسے میرے دروازے تے اتنا رش آ جو میں گھبرا گیا، جو میرے بچیاں کو تکلیف بنا دے گھمسان دی وجہ تو نہ ہو۔ علی حکومت قبول کرو۔ فرمایا تو سمجھتے دے جاؤ میں علی آسان، لیکن آسان ان جی میں رسول آ گیا، اپنا لباس لایا نے، لباس رسول پایا نے، اپنا امامہ لہایا نے، دستارے پیغمبر سر درکھی نے، اپنا آسا رکھے نے، آسا رسول ہاتھ چاہ کے گویا امامت نبوت دے لباس ڈھل کے چلی گئی۔ مسجد نبوی جائے، مسجد نبوی لوگاں نال کھچا کھچ بھری ہوئی آئی، لوگ اٹھ کے امیر المومنین دا استقبال کیتا، خراما خراما ٹر دے ممبر دے قریب آئے، ممبر دی چار سیڑیاں، پہلی سیڑھی تے رحمت للعالمین بیٹھے، تلویں سیڑھی تے پہلا خلیفہ، تلویں سیڑھی تیسری تے دوسرا خلیفہ، چوتھی سیڑھی تے تیسرا خلیفہ، ممبر دی سیڑھیاں ختم ہو گئیاں۔ علی بعد چائے لوگاں دے ذہن وچ گل گردش کرن لگ گئی، علی ممبر ہو یا کھڑا ہو کے خطبہ دے سی، چونکہ سیڑھیاں دی ترتیب تو ختم ہو گئی ہے، لیکن امام امام ہوتا ہے، امام امام ہوتا ہے، امام آنے والے ہاتھ تار تو با خبر ہوتا ہے بھائی لوگوں کے اذان کتنے چلتے ہیں، کیا کام کرنا ہے، کتنے فتوے لاونے ہیں، کتنی گلیں کرنی ہیں۔ امیر المومنین ممبر دے نال آئے، تاریخ آتی ہے علی ممبر دی پہلی سیڑھی تے بسم اللہ کا کے پیر رکھے، مولا دوسری پی سی ڈی تے پیر رکھے، تیسری تے پیر رکھے آئے، صاحب کتاب لکھ دن جا نشین مصطفیٰ اٹھائی بیٹھا اتھے محمد بار، گلاں کرن لگ گئے جی، باتیں جی رسول دی جاتے جی، رسول دی جات بہ دین دی، ترتیب دا خیال نہیں کیتا جی، رسول دی جات بہ دین دی۔ لوگاں دے ویکھ کے حسنین دے بابے ایک تاریخی کلمہ بیان فرمایا، فرمایا دنیا والے جس پہ تعجب کر رہے ہو، یہ تو ایک لکڑی کا تخت ہے، میرے تو یہ پاؤں وہ ہیں جو پیغمبر کی مہر پہ چڑھ چکے ہیں۔ مکان حمد ہے اللہ کی کہ حق اپنے مقام پہ آج آ گیا۔ بڑا تاریخی جملہ ہے، لوگ آتے میاں بیعت کر لئی، اس ہیت جملے جاوڑا لے نظریات مولی اڑا چھو ہے، الحمدللہ علا احسان ہے قادر رجع الحق، لفظ رجع استعمال ہوا ہے، رجع علا مطلب ہوتا ہے جڑی شاید گھسی بنے تے واپس مڑے، رجع الحق الی مکانہ، حمد ہے اس اللہ کی کہ جس نے حقدار کو حق موڑ کے آج دیا ہے۔ سبحان اللہ، دو حیران ہو گئے امیر المومنین نے ان لفظوں تے، اور سرکار نے دو فیصلے فرمائے جنہیں ہر اقتدار دے آن والے حکومتاں کر دیاں۔ میرے آقا نے سب تو پہلا فیصلہ گورنریاں دی تقسیم دا فرمایا، اور کمال دا فیصلہ جڑے نہائے لوگ ہیں انہوں نے فوراً معزولی دے خط جاری فرمائے، جڑی بنے تو علی مولا نے کتنی جنگل دا سامنا کرنا پیا، اور جڑے اے لوگ ہیں انہوں نے ہاتھی جو مزدوریاں دیا بیل چے سٹا کے علی گورنریاں دے تاج انہوں نے سر تر، یہ بھی کوئی عظیم فیصلہ ہا معصوم دا، جڑے عام لوگ ہیں، ذمہ دار لوگ ہیں، عالم لوگ ہیں، متقی لوگ ہیں، وہ توڑے مزدور ہیں، انہوں نے ہاتھی جو مزدوری نے بیل چے سٹا کے علی گورنر بڑھا، میری طرف مسئلے کا گورنر
عثمان ابن حنیف سی تاریخ علی دی گورنری دا اعلان ہویا اور لوکاں دے باغ نو مزدوری تے بیلچے نال پانی لائی کر پتر دے درمیان بیٹھا تے پتر نو پتہ لگا میرا پیو گورنر ہے تو تھا بچہ دوڑ گیا بابا بابا جل خیر تے سگ بابا گورنر بن گیا میں گورنر سگ بابا اللہ دی قسم گورنر ہے اوتھے ویکھ کے تا گورنر مایا تا خلیفہ علی ہو سی سجدہ شکر کر گیا دا تیری حمد ہے جو حق دار نو حق دے تے تو میرا دوڑ پے مسجد دے پاسے بڑی خوشی تے دوڑ دے پیو پتر دوڑ دے اندر نبی جان تے مسجد بھری ہوئی آئی لوگ امیر المومنین نو خلافت دی مبارک دے رہے ہیں لوگ دے دے رہے ہیں پیو پتر چپ کر کے دیوار نال کھڑے رہے ہیں تے جے تے لوگ مبارک دے رہے ہیں نہ تے ہر کوئی بہ گیا ہے حضرت عثمان ابن حنیف لگے ہیں علی دے نے بیٹھا منبر والے پاسے ویکھ کے اندر منبر تجھے علی مبارک ہو ممبر تجھے علی مبارک ہو لوگ حیران ہو گئے پھر لوگاں مبارک کر دیتی ہے نبی المومنین بھی صحیح مبارک دیتی ہے اس وقت نبی المومنین دے بیٹھا تھے کہ یا علی ما زینت الخلافہ بلکت زینتہا لوگوں کو کیا پتا لوگوں کو حکومت ملی تو عزت ملی حکومت کو تو نے قبول کیا تو حکومت کو عزت ملی تو ایسا جانشین محمد ہے کہ جس نے حکومت کو قبول کیا ہے تو حکومت اسلامی کی عزت میں اضافہ دوسرا فیصلہ میرے آقا نے بیت المال کی تقسیم کا فرمایا وہ بھی کوئی عجیب فیصلہ فرمایا آج کے بعد بیت المال کی تقسیم برابر برابر ہوگی بڑا تاریخی جملہ فرمایا اگر میرا بھائی عقیل بیت المال جو ترائے درہم لے سی تو میرے نوکر کمبر نہیں ہوتے برابر ترائے مل سے یہ ایسا فیصلہ ہے جہاں بڑے لوگوں نے جھگا دیتا لوگ ناراض ہو گئے اس فیصلے دنیا وجہ بڑی جنگ دی یہ جو جنگ ہو جائے امیر المومنین کسی وجہ تو ہو جائے کہ امیر المومنین نے جڑے متقی لوگ ہیں نا اور اس گل کا اظہار حضرت ترمات نے ادی نے کیتا ہے اپنے جملے میں بیان کرے سا کہ یتحبب من المساکین و یعصف اہل الدین علی کی زندگی کا دستور تھا اگر کسی کی عزت کرتے تھے تو اس کے مال کی وجہ سے نہیں اس کے دین کی وجہ سے کرتے اہل دین کی عزت کرتے تھے اور مسکینوں سے علی کو محبت تھی اگر انہوں نے فیصلہ کیتا بیت المال غریبوں نے بھی برابر الحمدللہ ملن لگ گیا بڑے چھوٹے بیت المال برابر برابر لوگوں سے گل پھیلن لگ گئی بڑے لوگ جڑے یار وہ ناراض ہون لگ گئے چھوٹے خوش ہون لگ میتے کوئی میتے جگہ بلا گیا مدینے پہنی نو آکو یہ طرز حکومت ٹھیک نہیں چار دے حکومت کرنی گئے نا تو ہاتھ کو جھولا رکھو یہ تو بڑے لوگ پہ ناراض ہو گئے تھے حکومت نہ چلن دے سے مہربانی کرو بھائی امور نبھاؤ بیت المال علی تقسیم جی میں پچھلیاں ادوار جو ہوتی پئی آئی انہیں رن دیو انہا میٹنگ پاس کی تھی ادائی ٹرے جی عالم علم لدنی مالک ممبر سلونی وکل شیئن آسینا پھر امام مبین دا مصداق علی حضرت امار راوی ہے تو میں نے جنہا لوگ آئے نا درات دا ٹیم آتو نہیں سکتی ہو جائی چھتری شاہی اندر زہری بادشاہ بیت المال دا کم علی اپنے ہتھا نال آپ لکھ دے بیٹھے نہ کوئی سیکٹری ہے نہ کوئی نوکر ہے نہ کوئی غلام ہے آپ لکھ دے بیٹھے نہ مار بیتا بیٹھا علی لکھ دے بیٹھے انہیں سلام کیتا میرے آقا سلام دا جواب دیتا اللہ کہ یا علی کوئی تھوڑی جی ڈسکس کرنی ہے کچھ حکومتی معاملات تے کچھ ایسی تھوڑے نال کمپرومائز کو رل کے چلنا مہربانی کرو کوئی ٹائم دیو علی فرمایا عمار جی آقا فرمایا دا اے ڈیوا جڑا بندہ تے کچھ ہاں چھوڑ جڑا بوجھا پہ جلا چھوڑ
چھوڑ لوکاں تے جائے گی اپنی گل بات شروع کرساں پہلے اے دسو جیڑا بلدا پیا اونوں بجھایا کیوں اے جیڑا پوچھیا پیا جلایا کیوں نہیں علی مولا فرماندا کم بیٹھا لکھدا بیت المال دا دیوا پیا بندا بیت المال دے تیل نال تہاڈا میرا ذاتی کم ہے علی دی عدالت اجازت دے دی دی جو کم ذاتی کراں تے دیوا بیت المال دے تیل نال استعمال نہیں کریں وہ لوگوں واد ایک صاحب پہ پڑھے بندہ سنتا رہا ماشاء اللہ بڑے بڑے جملے سننے ایک صاحب پہ پڑھے ایک فقیر آ کے ننگی روٹی تے سرکار فرما کمبل روٹی دے سکے جی کمبل کمبل آ کے جی دسترخوان جو دسترخوان دے دسترخوان والے آ کے دسترخوان اٹھ دے جی سکے اٹھ دے چھوڑو سکے اٹھ کتار والے کتار دے میں آ کے ہوں میں آنا علی دی حکومت دے وچ کبھی کتار دے لیا میں آ کے اللہ دے بندے آ دو قسم دا مال آئی ایک بیت المال ایک علی مولا دا ذاتی مال جے ذاتی مال آ تے مکہ جن کو خود گورنر بن کے آئے تے فرمان لوگو اے میرے میرے ایک لباس ہے ایک میرا گھوڑا ہے ایک میری تلوار ہے ایک میری زرہ ہے دیکھ لو منی سے مال دا مالک ہاں اگر تواڈی حکومت چھوڑا تے میرے کول مال ڈھیر ہوئے تے سمجھ لے آجو علی خیانت کیتی ہے بے مالا بیت المال دا یہ کی تو دستور ہے جو بھوکا روٹی منگے تے علی اٹھا کے قطار دے جھوڑے بیت المال ہی چھوڑے جیڑا سکے بلا نو ایک دل ہم بیت المال جو ڈھیر نہیں دے دا تم یہ قطار ہے کنا میں جہاں تو اٹھا کل گل کی دیئے بھئی ایک بندہ جناب سلمان کا تذکرہ کال کیتا سے بھئی وہاں کا سے آج رشاد خان ہوئی جو تقریر پہ کرے دا اس آتے حضرت سلمان جڑے ایڈی سکی آج جو نہ دل دستر خان تے سات بوریا لوڑ لڑا دوائی دا سات بوریا اٹھا نا جیڑا کوئی مر دیا ہوئے بولیا یا تو قوم چھت نال لگی پی واہ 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 سات بوریاں تو نال شہر یار خان بیٹھا سکتا سات بوریاں تو پورے پاکستان جی نہیں لگ دی ہاں تو دستر خان تھے کی میں لگائی کرنا ایک سلوات سمجھو اگر ایک سوچے سمجھے بکواس کر سو بڑی گل کیتے محقق مطہری اللہ درجات بلند کرے نے انہیں فرمایا گل وہ کرو جی عقل قبول کرے ہوں جڑا انتقائی دور ہے لوگوں کا ترقی یافتہ دور ہے آنے والی نسل کر بلا تے تاریخ نو پرکھے سی اگر عقل قبول کیتا تے گل قبول کرے سی کدا ہی ہو جانا ہوئے دور جو لوگ آ کے کربلا بھی ایک افسانہ تھا جھوٹیاں کوڑا تے جناب کوڑا نہیں ہو گیا اتنے پانی چڑھا چھوڑے نے جو بندہ صحیح گئے پڑے کون سن رہی کوئی بیٹھا بیت المال دا تہاڈا میرا ذاتی کام ہے علی دی عدالت اجازت نہیں دیندی جو کام ذاتی کراں تے دیوا بیت المال دے تیل نال بالا کچھ لوکاں دے حوصلے پاس دو گئے تے کچھ بولے انہاں کہے جیسا ہمدرد بن کے آیا تہاڈے لوگ پیندرا بدلے ملنا تھوڑے ہمدرد بن کے آیا جو چاہ دے حکومت ساڈے امام نو ملو سی تے مہربانی کرو انہاں تھوڑے لوکاں نہ چھڑو حکومت فرمایا تامرونی انا تلو برنا سر بے جور اللہ ما حلی تو علیہ
تمہیں شرم نہیں آتی؟ امام وقت کو مشورہ دیتے ہو کہ اللہ کے کمزور مخلوق پہ ظلم کر کے اپنی کرسی اقتدار کو لی پکا کرے؟ واللہ ما عبور ہوئے ما سمرا سمیر و ما اما نجم فی السماء نجم. فرمایا مدینے والے سن لو، کان کھول کے سن لو، جب تک زمین اور آسمان کا یہ سلسلہ چل رہا ہے، جب تک سورج اور چاند چمک رہے ہیں، علی کبھی ایسا نہیں کرے. اگر پورے جہان دیا حکومت دیا چابیاں میرے سامنے رکھ دیتی جان اور آخیا جائے یا علی ساری کائنات دی حکومت لے لے، چوٹی دے منہ وچ ظلم نال جو دا چھلکا کھس لے. فرمایا حکومت علی ٹھکرا دے گا چوٹی تے، ظلم کرنے کے لیے علی کبھی تیار نہیں. علی حکومت ٹھکرا سکتا ہے، چوٹی پہ علی ظلم کرنے کے لیے کبھی نہیں. دنیا کو من عراق الخنزیر فی ید المجزوم، یہ دنیا کی کچھ اہمیت ہے تو تمہاری نگاہ میں، میری نگاہ میں نہیں. فرمایا سنو، یہ دنیا جس پہ تم مر رہے ہو میری نگاہ میں اتنی مکروہ ہے جتنی کراہت تم برس والے آدمی کے ہاتھ میں خنزیر کی انتنیوں سے کرتے ہو، میں تمہاری دنیا سے اس سے کہیں زیادہ مطلب. مجھے تمہاری حکومت کی کوئی ضرورت نہیں، ساری زندگی تھٹے ہوئے کپڑے تے جا جا تو تہوند لگے ہوئے جو کچھ عمل ان کیوں کریں گے. فرمائے تزل بہ نفس، اس سے انسان عاجزی اختیار کرتا ہے اور مومنین اپنی غربت کا احساس نہیں کرتے. نحو البلاغہ جملے موجود ہیں، چادر ہو جا جا تو پیوند لگے ہوئے. نبی عبداللہ بن عباس فرمانے دخلت والا امیر المومنین بزیکار، مقام زیکار تے میں امیر المومنین دے خیمے چ داخل ہویا، اج میرے تعجب دی حد نہیں رہی. وہ ہو یکسف نعلا چھتری شاہی الباد شاہی تے اپنی جوتی نو علی آپ ٹانگ کے بیٹھے، میں حیران ہوں. فرمایا تعجب جو کرے لگا ماں کی ماں تہاز نال، تیری نگاہ چ میری اس تپی جتی دی کوئی قیمت ہے؟ اگر میں قیمت ہے اور اس کوئی قیمت ہے، جا جا تو پھٹی ہوئی وقت وقت کٹی ہوئی دماغ لو بلوڑ واسطے تیار نہیں. فرمایا ہے یا احب الی من امرت قوم الا ان اقیم حقا و ادفع باطلا. فرمایا اگر اقتدار تے آ کے علی ظالم دے ظلم تو مظلوم نو بچا نہ سکے، اگر لوگوں دے جان اور مال دی علی حفاظت نہ کر سکے، تیری حکومت میری نگاہ میری ٹوٹی ہوئی جوتی کے برابر بھی قیمت نہیں. اللہ دیکھو بندے دے کردار کا پتہ لگتا ہے نام گان لا سردار دا غلام ہے صحابی ترما ابن ادی، ترما ابن ادی ابن حاتم تائی، بیٹے شہید ہوئے اور بڑا مطمئن آئی. جب امیر شام دے نال ملاقات ہوئی ہے نا تو اس نے پتروں کے قتل کا تانا دیتا ہے، طرفات اج تو پتر کوئی نہیں نظر پہ آتے جی نال لے کے ٹور کر رہے پتر کدے گئے نہیں. یہ اک اک پا کے فرمایا قد قتلوا بین یدی علی امیر المؤمنین یعصو فی الدین قاتل الکفرہ.
دل برارا مجھ سے پوچھتے ہو تو میں اپنے بیٹوں کے قتل پہ مایوس نہیں ہوں، میرا سر فخر سے بلند ہے کہ میرے بیٹے مومنوں کے امیر کے قدموں میں قتل ہو، کوئی پریشانی نہیں ہے، تو میں تانے نہ دے، میرا سر فخر تو بلند ہے، میں شہید پتر نہ پیو بن گیا ہوں، علی ابن ابی طالب یا تیرے نال علی انصاف نہیں، میں دنو کیویں اپنے پتر بچا لے اس دن مرا چھوڑے سے انصاف ہے، ٹھٹا سا نکل گیا ادے بل ما انصف تو بے علی، حقیقت ہے جو میں علی نال انصاف نہ کر سکا، جو کہ وہ کیویں ہو سکے کہ انصاف ہے علی جے امام مری گیا تے میں جے زندہ تھا، کیونکہ تو پہلے مر جانا چاہیے تھا، میں علی دی حفاظت نہیں کر سکیا، میں جے زندہ میرا مولا شہید ہو گیا میں اس زندگی تے بھی ندامت کرنا، اللہ اکبر، ہو سکے چلے دس تو جو علی کا شیعہ ہے کہ علی قتل ہو گئے نہ مظلومانہ مارے گئے، تو اس ٹائم علی کے فراق کتنا بے چین جائے، اللہ کی بلا کے جملہ موجود نہیں، تو علی کے فراق کتنا بے چین ہے، ادھر ویکھ کے آدھا اگر میری بے چینی پوچھنا ہے نا تو ماں کی جھولی دودھ پیندا بچہ قتل ہوئے تو جتنی ماں بے چین ہوگی میں علی کے فراق اس تو ڈھیر بے چین ہوں، مجھ سے پوچھنے چاہتے ہو تو سنو، علی جیسا دور اندیش کوئی نہیں تھا، علی جو بولتے تھے عادلانہ ہوتا تھا، جو فیصلہ کرتے تھے عادلانہ ہوتا تھا، تنفجر الحکمت من جوانبہ والعلم من نواحیہ، جب علی بولتے تھے تو حکمت علی کے منہ سے سمندر کی طرح ٹھاٹھے مار مار کے نکلتے، علی کے پہلو میں علم کے دریا بہتے تھے، ادب اللہ لقد کان عزیز الدمع، اللہ کے خوف سے علی رونے والے تھے، یستوحش من الدنیا و زہرتہا، دنیا اور دنیا کی چمک دمک سے علی خوف کھاتے تھے، یتعانس باللیل و وحشتہ، رات اور رات کے پردوں سے علی محبت کرتے تھے، علی پیارا، اگلا جملہ بہت عظیم جملہ ہے مومنین واسطے درس ہے، آدم جو حاصل و نفس ہو اذا خلاو نقل نقفے علا ما مزا، ترمان میں نے علی کو دیکھا ہے جب علی تنہا ہوتے تھے تو علی اپنے نفس کا حساب کر رہے ہوتے تھے، نفس کا محاسبہ علی کہ صبح تو چاہ کے شام تائیں میں کے کیتا ہے، جو ہاتھ سے وہ نفس ہو اپنے نفس کا حساب کرتے تھے، تو جو کل کو کفے الا ما مزا، اپنے گزشتہ وقت پہ کفے افسوس مل کے کہتے تھے اے کاش علی نے اس سے بھی زیادہ اللہ کی فرما برداری کر لی ہوتی، یتنی نہ ذات نہ ہو جو اتی نہ ذات نہ ہو، ہم غریب ہوتے تھے علی بادشاہ وقت تھے، لیکن بادشاہ وقت ہونے کے باوجود جب ہم علی کو ملنے جاتے تھے تو علی اپنے پہلو میں ہم بٹھاتے تھے، یہ اتی نہ سال نہ ہو، جب ہم مانگتے تھے تو مانگنے سے پہلے ہمیں علی بتا دیا کرتے تھے، عطا فرما دیا کرتے تھے، مثل اللؤلؤ المنظوم، جب علی مسکراتے تھے تو موتیوں کی طرح جڑے ہوئے موتیوں کی طرح دانت چمک رہے، امیر شام میں اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں کہ ایک رات میں نے علی کو دیکھا، دنیا سوئی ہوئی تھی، علی محراب مسجد میں کھڑے تھے، صرف کھڑے نہ ناخذون للحیت ہی، علی اپنے سفید ریش نپی ہوئی ہے یا تمن ملو تمن مولا سلیم پتڑپ دیا جو ناگ دنسے ہو یا تڑپے اور یا مقیب کا الحزین ان پر ہوں گیا جی اندو ناک رو حالت کو جاتے بھی آئے ہیں دہاں علی جے کے گھر فاقے ہو گئے جڑا جمع دیاں خوش کروٹیاں کھا کے گزارا کر رہے ہیں
اور دنیا نے خطاب کر کے دعوا دنیا لیکن نہیں ابھی تار رستے ہم الیہ تشبکتے اے دنیا کی لت کیا تو نے میرا رخ کر لیا ہے لہا نہیں ہوگی اللہ تیرا یہ وقت نہیں لائے گا غری غیری لکت تلکتو کے سلاسن فرمایا جا میرے غیر نو دھوکا دے علی تیرے جی اترائے طلاقہ دے چھوڑیے جی دے بعد رجوع کرن دی گجائش ہی کوئی امیر شام آتا کوئی اور جملہ سنا کیا سنا ماہو علی جی دی ہک ضربت سکلین دی عبادت وفضلے کوئی اتنی عاجزی پر کرنا دربار خدا اس پر میں دل واہ من قلت الذات ہوا بہت طریق و عظیم المورد اے راستہ لمبا ہے علی کے پاس رات راہ تھوڑا ہے او شریفو علی ساڈے واسطے ترس زندگی ہے زندگی دے سوارن دا بہترین طریقہ ہے طریق علی اگر علی رات نو جا کے آکھ سکدے تے کیا میں صرف محبت دا دعویٰ کر کے واجبات تو چھٹی نہیں بیٹھا نا میرا علی اپنے نفس کا محاسبہ کرتے ہیں من قلت الذات و بعد الطریق و عظیم المورد پیشی کا وقت بڑا سخت ہے میرے پاس میرے خرچ کے لیے خرچ کم ہے میرا سفر لمبا ہے الہی ما بدتک تمہل لجنت کا ولا خوفا من نار کا بل وجدتک اہلا للعبادت فعبدتک علی نہ تیری جنت کے لالچ میں عبادت کرتا ہے اور نہ علی تیری جہنم دے خوف تو عبادت کرے دے میرے مالک تو لائق عبادت ہے اس واسطے علی دا سر تیرے سجدے چ جھکدا ہے نمونہ عمل علی ہے کردار سوارن واسطے بہترین ذریعہ زندگی علی ہے میں خدا قسم دنیا نو ونج دے دیا تے لوکاں نو پتہ ہی نہ ہوندا جے ساڈے گھر کھانے تے ہونا دا کون ہے تا کرنا تے منہ بے پاسے کر وننا کہیں جو پوچھے مولا فقرا نو دیندے ہو یتیما نو دیندے ہو گھر وان کے دیندے ہو مولا منہ بے پاسے کیوں کر رہے ہو فرمایا مت نہیں دے لے فقیرا نو شرم محبت عطا کیتی ہے محبت جتنا ہو سکتا ہے فائدہ چاہ محبت کا مطلب یہ نہیں ہوتا کہ بندہ نقش قدم تے نہ چلے میرے پنجویں مولا دے نال بندہ ٹوریا رہا تے قصیدے پڑھتا رہا تے قصیدے پڑھتا رہا تے فضائل پڑھتا رہا مولا پرواہ ہی نہیں کی تھی دروازے تے پہنچے اس کا من نہ پہ مولا میں اتنے قصیدے پڑھے میں اتنے فضائل پڑھے اسا جواب نہیں دیتا فرمایا مجھے یہ بتا اگر تیری نگاہ میں میں اتنا بلند ہوں تو پھر میرے نقش قدم پہ تم کیوں نہیں جاتے میرے جو ذہن ہے میری اتنی مقام اور اتنی فضیلت ہے پہچان مظلوم دی پہچان دیتی ہے لیکن جن ہر کوئی اپنے اپنے کاموں نو لگا ہوا ہے شیعہ قوم ہے جڑے اپنے دھیاں نو لائے کے امام باہر رات ٹائم سفر کری تو حیران ہو گیا کال مر کے کر کے نہیں کہیں کہ بچے لائے کے مانیا مجلس سر پاس بھٹ دی پئی ہو گیا میں کہ انہاں نو نہیں بھولدا علی دی دی دا بلا دی لاش تو چپ کر کے ہجڑا انہاں نہیں بھولدا بلا شکر کر اللہ دا تیرے تے مالک نے احسان دے تیرے حسین دروانا نصیب ہوئے تینوں غریب دی معرفت نصیب ہوئی ہے لوگ آدھے دو شہزادے دی جنگ ہے لوگ آدھے کربلا دو شہزادے دی جنگ ہے میں تیرے نزالے میں جنگ مردہ نالو دی مبالہ نالی لڑے گا جوانا جنگ ہو جنگ شہزادے دی جنگ ہے بالا نالی کو لڑتا ہے ادھر کربلا دھیان سے کر کہ جڑے شہید آئیں نا کچھ پوچی ہو جائے آن جڑے سدھی نا نا
مسلم ابن اوسجا 120 سال دا بڈا تے جن کی تس کمر نال آ کے کپڑا مارے تے تلوار جا کے سیدھا ہو گیا تے میں اکھی دے سامنے جا رہا تے پتر کو ضعیف ہے وہ جو بچے ہیں میرے مان مان ہیں سڑ سکتے ہیں اچھا تیری مانو ہے جنگ ہوئی ہو سی شہزادے ہیں دی یاد کا میں یوں تے جواب دے انہ دو مانا نکے نہ قصور ہے یہ پورا سال زندان میں چرکھے گا دل دے روزے دار ہو گیا شام رو افطار دے ٹائم گرم پانی تیرے 6 سال دے بچے روزہ نہیں رکھتے تیرے 5 سال دے بچے روزہ نہیں رکھتے ایمان نال دسو جڑا 6 سال دا بچہ روزہ رکھتا ہے میرے مشاہدے دی بات ماں دی گر دے نال کھانے پکاونے شروع کر کر ماں دی جلدی کر فروٹ دا اہتمام کر پانی دا اہتمام کر کچے کچے کھانے لایا میرے نکے پتر روزہ رکھیا میرے پتر دا بندہ دل لا ہوندے اتنے کمزور ہو گیا ہے جو سہارے نہ رکھے دیا ہے سال نہ روزے دار بچہ ذرا ذہن چلایا چھوٹا گراوت دے ویکھ کے تے آکھے تے نو دسا بکاونا اگر گرم پانی لایا نہ تے سال ہو گیا سر کمزور ہو گیا پر آکھے تے نو دسا کون ہے ادا جن دسے نے سول اور چھڑے لوگ سارے باہر دے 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 ڈٹھا ہے جو کہے گئے لے پاڑی پینا ہے نا تے گھر والا دے لو گھر گیا دا اکبر دا تسا دا با تیری درے تو کو ملو موندا مومن نے اکھے تے تعارف کرائیں اگر تو دل اکھے تے کرا ایتا مشکور گرم پانی دیون لگا ہے این چھوٹا کے تر تو بیٹھا مشکور تے بیٹھا ہے یہ طرح مشکور ہے بچہ کو جا کھنا چاہنا ہے کروے دے نیر تکلیف نہ دے دا میری ایک گل دا جواب دے جا وقت میں گرم پانی لے لے چا دا پوچھ ادا اتعرف محمد الرسول مدینے دے محمد جان دا ادا او نبی یو تو میرا نبی ہے کھڑا جا کے تھوڑے جے لتا سے قریب ہو گیا ہے ایک گل رج نو تے گل وہی دسا ادا دس ادا اتعرف علی ابن ابی علی نو جاندا ہے ادا ہاں تو میرے امام ہیں اگر قریب ہو کے ادا وقت امام دا کیڑا فائدہ اے جے لو گلیاں وچ رہو نا سیر کریں تے اسا اس غریب دے پوترا ہے ساڈے ماں دور ہے ساڈا بابا بری کیا ہے اے روزے دار ہے گرم پانی مشکور پیرا تے ڈٹھا ہے کیولا مولا شاہ صاحب فرمایا نے پیرا تے ڈٹھا تے دروازہ لایا ادم نے معاف کریا ہے میں گرم پانی دیتا ہے میں معاف کریا ہے میں رسول دی اطرت رو تکلیف دیتی ہے اور آپ پہ میں اندر مدینے پر ونیو قدا تک اندے مانو من سو کہ اللہ صاحبی تھا رو دیا میں فرمائے دیا میں غلطی کی تیس کلے جو ٹورے سے اون ہو دیا کہ غلطی کی تیس کلے جو ٹورے جنہاں قدا جو کوفے جو مدینے نراہ کے روینا ہے نہ کدی گلیے چاہے نہ گلیے جنہاں دی ماں تکلیف تعارف کرے گھبراہ نہیں وہ کنیز زہرا ہے جن کے گھر نہیں ہوئی
بچن لے کے سونے کھانے دیتے نارستی جی بھی لیکن تھکے ہو سید ادنے کی سانو نماز پڑھن دے نماز نہ چھوڑی کرو چھوان بچے نماز نہ چھوڑی کرو پانم کی طرف لہا رسول دکھا نماز پڑھی نے ہی تو بستر دے ہک بے دلدار نچوان اللہ بعد رات نے حرامی کی دائیں تھکا ہویا آیا ہے بیوی نو آنا ہے تھک دیا مسلم دے یتیم نہیں لدے ایدی حیات دا رسول دے مت کیوں لگ سے بچے دے کیوں پھر چھپائے گئے او یتیم ہیں کچھ نہ آکھ حرامی بڑا اوکھا جا ستا ہے لیکن ہاتھ رات دا ٹائم آیا جلے آواز آئی ہائے بابا علماء یہ لیکن دے چھوٹے بچے غاب جور مٹا ہے داڑی کی جرات رہتی ہوئی خوالا جو خونا پتر دا موت ہم گیا دا قاتل دا گھر کی میں آئے بچہ رننا ہے حرامی اٹھے ہاتھ مرے نہ آدھا ہے مرے نہ آدھا ہے مرے نہ آدھا ہے معافی دے سو اس کمینے دے ہاتھ کو نہ ظلف ہے جائے انتقال لگی حرامنا دے دی آئی مولانا شکیہ مبر ہم پڑھ دے اندرین کے نام کے بچے لائے آئے یہ شکاری پرندے میں سال دے روزے دار ذہن دے رکھے سال دے روزے دار گرم پانی نال افطار کرن والے کمزور بچے ساری رات سو دا ٹائم ہے اسلام ارادہ قاتل تے ٹرے ہے کدی بیوی کو آ گئی حیا کر رسول دی اولاد یتیماں نو کیوں مرے نہ حیا کر رسول دے مت کی میں لگ سے جھم مارے بیوی ہٹ گئی دی نکی نکی دیاں نے بچے لے کے ٹرن لگا او کوفے دی گلیاں چ دوڑ کے آ گئی ساڈے مہمان پری دتا ہے دریا دے کنارے تے لے آیا چھوٹا دا مہربانی کر سانو اے چھوڑ All right.